ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەمىزنى باشلايمىز. بۈگۈن چىسلاغ 2019-يىل 6-ئاينىڭ 27-كۈنى، ھەپتىگە پەيشەنبە. ئەندىكى ماۋزۇ مۇنداق، ۋەتەنداش. مۇستەقىل سوت مەھكىمىسى. جۇڭگو يەنىلا ئىچكى ئەزالارنى مەجبۇرلاپ كېسىپ ئېلىپ، سېتىش بىلەن شۇغۇللىنىۋاتىدۇ، دەپ كۆرسەتتى ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 23-كۈنى سۇ جىمىن ئەپەندىنىڭ ئاپتورلۇقىدا جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. مەن سىلەرگە ئۆتكەندە ۋەدە بەرگەنتىم. ھازىر ئۇيغۇرلارنىڭ ئىچكى ئەزالىرىنى كېسىپ ئېلىپ سېتىشنى خىتاي بىر تىجارەتكە، بىر ۋەھشىيلىك بىلەن ئېلىپ بارىدىغان تىجارەتكە ئايلاندى. جۇڭگونىڭ ئىچكى ئەزالىرىنى مەجبۇرلاپ كېسىپ ئېلىپ، زور پايدىغا سېتىۋاتقان قىلمىشنى تەكشۈرۈۋاتقان مۇستەقىل خەلق سوت كوللېگىيەسى، يەنى سوت مەھكىمىسى 6-ئاينىڭ 17-كۈنى، 6-ئاينىڭ 17-كۈنى ھۆكۈمنامە ئېلان قىلدى ۋە جۇڭگو كومپارتىيەسى ئاقىلانە ئادەملەرنى جىنايەتچىگە ئايرىپ، ئۇلارنىڭ ئىچكى ئەزالىرىنى ئوپېراتسىيە قىلىپ سېتىۋاتقىنىغا ئۇزۇن يىللار بولدى. يەنە ھەم بۇ ئىشنى داۋاملاشتۇرۇۋاتىدۇ، دەپ ھۆكۈم قىلدى. ھاكىمىيەت يېتەكچىلىك قىلىۋاتىدۇ. بۇ ئىشلارغا جۇڭگودا سىياسىي ھاكىمىيەت يېتەكچىلىك قىلىۋاتىدۇ. چېكىدىن ئاشقان ياۋۇزلۇق بىلەن ئىش قىلىۋاتىدۇ. مۇستەقىل خەلق سوت مەھكىمىسى جۇڭگونىڭ ئادەمنىڭ ئىچكى ئەزالىرىنى مەجبۇرلاپ كېسىپ، قالايمىقان سېتىشنى، ئىشلىتىشنى چەكلەيدىغان خەلقئارا ئىتتىپاق، ETAC تەرىپىدىن ھەرىكەتكە كەلتۈرۈلگەن. ETAC مۇستەقىل خەلق سوت مەھكىمىسىنىڭ تەكشۈرۈپ تەييارلىغان دوكلاتى ئارقىلىق بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ھەرىكەت قوللىنىشىغا ھەيدەكچىلىك قىلىدۇ. مۇستەقىل خەلق سوت مەھكىمىسى ئۆتكەن يىلى 12-ئايدا تۇنجى قېتىم گۇۋاھلىق بېرىش يىغىنى ئۆتكۈزدى. بۇ يىل 4-ئاينىڭ 6-كۈنى ۋە 7-كۈنى ئىككى قېتىم گۇۋاھلىق ئېلىش، گۇۋاھلىق بېرىش يىغىنى ئۆتكۈزۈپ، قەدەممۇ قەدەم جۇڭگو كومپارتىيەسىنىڭ جىنايەتچىگە ئايلاندۇرۇلغان ئاقىلانە ئادەملەرنىڭ ئىچكى ئەزالىرىنى مەجبۇرلاپ كېسىپ ئالغانلىقىنى دەلىللەيدىغان سوت قىلىش يىغىنى ئاچتى. 6-ئاينىڭ 17-كۈنى بۇ سوت مەھكىمىسى ھۆكۈمنامىنىڭ نەتىجىسىنى ئېلان قىلغاندا، رەيتېرس ئاگېنتلىقى، گۇاردىيان گېزىتى، ئامېرىكا ھەپتىلىك خەۋەرلەر ژۇرنىلى، فوربس ژۇرنىلى، ئاۋسترالىيە رادىيو تېلېۋىزىيە ئىستانسىسى، كانادا يەر شارى ئاخبارات قاتارلىق خەلقئارالىق ئاساسلىق مەتبۇئاتلار خەۋەر قىلدى. ئۇنىۋېرسال مەتبۇئاتلار خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: مۇستەقىل خەلق سوت مەھكىمىسى ئەڭ ئاخىرقى ھۆكۈمنامىسىدە مۇنداق كۆرسەتتى: مۇتەخەسسىسلەر گۇرۇپپىسى ئېنىق دەلىللەرگە ئېرىشتى. جۇڭگو كومپارتىيەسى تىرىك تۇرغۇزۇپ ئىچكى ئەزالارنى كېسىپ ئېلىشقا باشلىغىلى 20 يىل بولاي دېدى. ئاقىلانە جىنايەتچىلەرنىڭ ئىچكى ئەزالىرىنى كېسىپ ئېلىپ، زور پايدا ئېلىپ كۆچۈرۈش ئوپېراتسىيەسى بىلەن شۇغۇللاندى. گەرچە كومپارتىيە دائىرىلىرى بۇ ئەيىبلەشلەرنى ئېتىراپ قىلمىسىمۇ، لېكىن مۇتەخەسسىسلەر گۇرۇپپىسى مۇنداق كۆرسەتتى: جۇڭگو تىرىك تۇرغۇزۇپ ئىچكى ئەزالارنى كېسىپ ئېلىشنى داۋاملاشتۇرۇۋاتىدۇ. مۇستەقىل سوت مەھكىمىسى يېقىنقى ھۆكۈمنامىسىدە سوت مەھكىمىسىنىڭ جۇڭگو ئىچكى ئەزالىرىنى كېسىپ ئېلىشتا پالۇنگوڭچىلار بىلەن ئۇيغۇرلارنى نىشان قىلغانلىقىنى تىلغا ئېلىپ، جۇڭگودا ئۆتكۈزۈلگەن جىنايەتنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئىرقىي يوقىتىشنى چەكلەش ئەھدىنامىسىنىڭ 2-ماددىسىنىڭ دائىرىسىدە كۆرسىتىلگەن جىنايەت ئىكەنلىكىنى جەزملەشتۈردى. ئوخشاشلا جۇڭگو كومپارتىيەسى رىم ئەھدىنامىسىدە ئايرىلغان ۋە ئىزاھلانغان ئىنسانىيەتكە قارشى جىنايەت سادىر قىلدى دەپ جەزملەشتۈردى. جۈملىدىن بۇ جىنايەت تۈرلىرى سۇيىقەست بىلەن ئۆلتۈرۈش، ئىرق يوقىتىش، خەلقئارادا نېگىزلىك قانۇنلارغا خىلاپ. خىلاپلىق قىلىنىدىغان نەزەربەند قىلىش ۋە باشقا كىشىلەرنىڭ جىسمانىي ئەركىنلىكىنى تارتىپ ئالىدىغان قىلمىشلارنى ئۆز ئىچىگە ئالىدۇ. مۇستەقىل خەلق سوت مەھكىمىسىنىڭ جېففرى نېسى رەئىسى جېففرى نېسى ھۆكۈمنامىدە مۇنداق دېدى: خۇلاسە شۇكى، نۇرغۇنلىغان كىشىلەرنىڭ سەۋەبسىزلا ھاياتىدىن ئايرىلىشى كىشىنى چۆچۈتىدىغان ئۆلۈم بىلەن ئۆلۈشنى تەسۋىرلەشكە ھازىر تىل ئاجىزلىق قىلىدۇ. تېخىمۇ كۆپ كىشىلەر مۇشۇنىڭغا ئوخشاش جىنايەت بىلەن ئېچىنىشلىق ئازابلارغا دۇچار بولدى. كىنەز نېسى گائاگا خەلقئارا سوتتا يۇگوسلاۋىيەنىڭ سابىق پىرېزىدېنتى مىلوسېۋىچنىڭ ئادەمسىزلىكىنى ياكى ئىنسانپەرۋەرسىزلىكىنى ئەيىبلىگەن كىشى ئىدى. كىنەز نېسى يەنە مۇنداق دېدى: جۇڭگو ئىچكى ئەزالىرىنى مەجبۇرلاپ كېسىپ ئېلىشنى توختاتتى دەيدىغان پاكىت يوق. سوت مەھكىمىسى جۇڭگونىڭ ئىچكى ئەزالىرىنى كېسىپ ئېلىش ھەرىكىتى يەنە داۋاملىشىۋاتىدۇ، دەپ ھۆكۈم قىلدى.